ٹیچنگ اسپتال تربت ءَ ڈاکٹرانی زہرشانی کیمپ مروچی سیمی روچی کہ برجاہیں۔ مکران میڈیکل کالج تربت پروفیسر و اسسٹنٹ پروفیسرانی پگار گوستگیں 4 ماہاں چہ بنداں۔ YDAOPMA ءِ کال ءِ سرا ٹیچنگ اسپتال تربت ءِ OPDs بند انت، نادراہ پریشان و تکانسراں، چشکہ مروچی سیمی روچے کہ کلاسز ءِ بائیکاٹ ہم برجاہیں۔ ٹیچنگ اسپتال تربت ءَ ڈاکٹرانی زہرشانی کیمپ مروچی سیمی روچے کہ برجاہیں۔ مکران میڈیکل کالج تربت پروفیسر و اسسٹنٹ پروفیسرانی پگار گوستگیں 4 ماہاں چہ بنداں۔ YDAOPMA ءِ کال ءِ سرا ٹیچنگ اسپتال تربت ءِ OPDs بند انت، نادراہ پریشان و تکانسراں، چشکہ مروچی سیمی روچے کہ کلاسز ءِ بائیکاٹ ہم برجاہیں۔